أشهد أن لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وغرج بلا صلوا سيدنا ونبينا شفيع ذنوبنا مولانا أبي القاسم محمد صلى الله عليه وسلم الصلاة والسلام على أخي الأولين والآخرين يا سبودي قائد الغر المؤجلين صديق أكبر فاروق اعظم امیر المؤمنین نعرہ حیدری شاندار اوپر سے السلام جلیل المخدوم جد وسندی ہوئی جتراج محمد جی اجڑی دھیج غربت رون آیا بسم اللہ جترا مکانی آیا بیٹھا سیدہ اولاد بطول ہاتھ بدی اپیل تو کیا ہے جب غریب حسین جی مجلس میں ہی دو کر گھر رون دو ہی دو مانو پوچھنی چھوتھو روئے جلو کرونا غریب کدرو آج جلا شکا سکیوں بہنو چپ کرے گو الہ لائکی جا مولا یو تنے تپنا پیو کہیں بین دا کتا لگھرا تھی او کو لوگ تسلیاں دینے او بیا رل مل شہار دے کول وسدے
اکندر تے ونجے پرچے لوگ تسلیا دین دیا رل مل شہار دل وس دے اکندر ونجے پرچے مان کی کوشش ہوندی ہے جو ہے جو جنازو رکھو ان کی بھیڑ پر رہی ایک بھیڑ دا قتال بھلا تھیا او کو شامل جھڑ دے یو آہدی گئی تیری لاش کو ویرن یاد حسین اگلو اگلو بھین اگلو بھین اگلو بھین دوار اگلو مکانی حسین جا اللہ جی کائنات ماں کی کئی بھیڑ تے کھا جو با جے لاش تاں بھیڑ جھڑکو جھلے اٹھی ہو جی اے فقط علی دی تھی یا او مکانی حسین جا ماں تے ہی اک عام بھیڑ دی گال تو کیا قربان ونجا ان بھیڑ دا جن جے زام نون بھر جا لاش بیا باج قاتل پہ جائے ہر کوئی روئے ایک زینب نہ روئے او مکانی حسین جا مجھے سین پتھن بھاج پاس جتھو ماتم کرے جت ناراض نہ تیوے پیو حت بردا او تے کو کفن پوانا سجدے